براہوئی ادبی سوسائٹی یقیناً ہر سال تینا فنکشن آتے، چاہے عید ملن پارٹی مسنے یا افطار پارٹی یا مختلف فنکشن آک مسنو، اوتیٹی سنگت آتے خواہفینے۔ دا اسہ پوسکنو ایلو اس خنانٹ کہ ننا براہوئی زبان نا چینل بڑز کہ دانا دفتر ٹی تولوک ان، ہندن کہ افضل مراد صاحب ہیت کرے، بیدار صاحب ہیت کرے، داٹی یقیناً دا بختاوری ءِ ننا اور ننا زبان نا کہ ننا زبان ءِ اسہ چینل اس سنبھالا اور the channel یقیناً مونی ہم سنبھالوئے تہ۔ تو ہیت ہندن مونی کائک کہ ہرا گڑائے کہ سنبھالسہ تو یقیناً او شون ہلیک۔ تو دا شونکاری ٹی براہوئی ادبی سوسائٹی بڑز ئنا سنگت آتے، کمامکار آتے کل ءِ ای مبارکباد پیش کیوہ اور یقین تخوہ کہ بروکا وخت ٹی او ہندن تینا زبان ءِ، تینا ادب ءِ، تینا ثقافت ءِ، تینا جستجو ءِ، تینا پٹ پول ءِ سنبھالک اور داتیا کاریم کننگ خواہک۔ ای پدا منت وار it کجوم بیدار صاحب نا کہ براہوئی ادبی سوسائٹی نا چیئرمین ءِ اور البرز نا سنگت آتا بھاز بھاز مہربانی۔